اے ناظرین اس ٹائم دودھ چیک کری رہے میونسپل کمیٹی چکسواری نے دفتر وچ ماشاءاللہ۔ ذرا ناظرین چھوٹے بچے دودھ پینے آ، فیر ناظرین دودھ کچھ زیادہ پانی ملاوٹ ہویا ہونا ہے۔ بہت اچھا اے کم کری رہے ماشاءاللہ۔ میں میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیار شکر ادا کرنا۔ ناظرین ماشاءاللہ تساں تکی سکنے ہو کتنے زیادہ بندے دودھ بیچنے نے آ، انہاں نی صفائی وی تکنے پے آں، پلس دودھ نی روٹین تکنے، کتنا پانی مکس کرنے، کیا کیمیکل مکس کری رہے آ۔ تے باقی دسنا ناظرین کیا ہوئی رہیا۔ ڈاکٹر صاحب تکی رہے، معائنہ کری رہے دودھ نا۔ اے پرچی لکھسی، پرچی تکنے کیا بانی پی، می تے سچی گل اس بارے پتہ کوئی نہیں ہے ڈاکٹر صاحب، بس او کیا کم ہوئی رہیا، کیا نہیں ہوئی رہیا۔ اے ناظرین اس ٹائم پرچی لکھ رہی ہے، تکی سکنے ہو، لیکن مکی کچھ نہیں پتہ اس بارے کیا ہوسی، کیا نہ ہوسی۔ باقی انہاں پر تکنے کیا بانے پے آں۔ اے ناظرین مختار احمد چوہدری صاحب بیٹھے ہیں اس ٹائم، ایڈمنسٹریٹر ماشاءاللہ، انہاں نی نگرانی ماشاءاللہ کم ہوئی رہیا۔ میں انہاں شکر ادا کرنا اور پوری انتظامیہ شکر ادا کرنا ناظرین، بہت اچھا کم کری رہے ہیں ماشاءاللہ۔ ظاہر ناظرین آئے روز پانی ملاوٹ کیمیکل استعمال کری کے بیچنے جڑے انہاں نے بارے نال جڑا کم کری رہے ماشاءاللہ بہت اچھا کری رہے ہیں۔ تے باقی تک وی سوئی بندے ماشاءاللہ بہت زیادہ کٹھے ہوئے صبح صبح کہ بندے دودھ بیچنے پے، کتھوں اچھنے، کوئی نہیں پتہ وی کتھوں اچھنے، کتھوں اچھنے آ۔ بہرحال جڑا کم ہوئی رہیا ماشاءاللہ بہت اچھا ہوئی رہیا۔ میں پوری انتظامیہ شکر ادا کرنا، انہیں خراج تحسین پیش کرنا۔ ماشاءاللہ ناظرین ظاہر ہے بچے چھوٹے دودھ پینے سے ملاوٹ ہوئے، کیمیکل ہوئے۔ تکی سکنا جی۔ صبح صبح ٹائم ہے ناظرین، تقریباً 8 بجے ٹائم ہن ہونے نے۔ میونسپل کمیٹی چکسواری نے انسپکٹر عزیز حسین وی اتھا موقع موجود ہے ماشاءاللہ۔ سویلے سویلے جڑے ڈیوٹی پر اپنے پر۔ السلام علیکم جناب۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب کیڑے ہیں؟ ڈاکٹر صاحب، جی۔ یہ کیا سسٹم ہونا؟ می تے پتہ کوئی سچی گل سی باؤں۔ اس میں ہم اس کا جو ایڈ کرتے ہیں واٹر، پانی شامل کرتے ہیں دودھ میں، اور اس میں جو پاؤڈر شامل کرتے ہیں یا ملاوٹ کرتے ہیں، اس کی چیکنگ کے لیے ہم جو اس مشین سے چیک کرتے ہیں اس میں پانی کتنا ہے، آیا کہ اس میں کوئی اڈلٹریشن ہے، کوئی ملاوٹ ہے کسی کیمیکل کی، وہ اس میں آ جاتی ہے۔ تے کوئی ثابت ہوئے اتنا کچھ ملاوٹ؟ ابھی تک ایسا نہیں، پانی اس میں آیا ہے، دو سیمپلز میں پانی آیا ہے، جی۔ 31%۔ تے انہیں بھی جرمانے کرسو، کیا کرسو؟ اس میں ہم ساتھ موقع پہ ان کو جرمانے بھی کریں گے، ساتھ مجسٹریٹ صاحب ہیں، جرمانے کریں گے، اور جس میں زیادہ کوئی ملاوٹ آئی اس کو ہم اس کی دکان بھی سیل کریں گے۔ جی۔ اس کے ساتھ دودھ بھی ضائع کریں گے۔ ماشاءاللہ، جزاک اللہ، تھینک یو۔ اے ناظرین، انسپکٹر عزیز حسین اس ٹائم جرمانہ کری رہے، کتھے کسی کری رہے، کتھے کری رہے، تکنے ہیں۔ اے محمد شبان صاحب وی جرمانہ ہوئی رہیا جی، تکنے کتنا ہوئی رہیا۔ اے بھائی نے حسنین وی ہیں، اے تے مذاق بنانے پے ہیں، لوکاں پانی پیالی کے پتہ کیا کیا کری کے۔ اس کے تین سیمپل لیے ہیں، دو ٹھیک ہیں اور ایک میں پانی ہے۔ ادھر کتنا جرمانہ ہوسی؟ 1000 روپے۔ 1000 روپے۔ 4000، 4 کلو اس کا دودھ ہے، 4.5 کلو۔ ٹھیک ہے۔ اس میں 30% پانی ہے۔ 1000 روپیہ جرمانہ ہوئی رہیا انہیں کی۔ ترے سیمپل گھندے ہیں، ایک سیمپل ہی پانی ہے، دو صحیح ہے۔ ماشاءاللہ جی، بہت اچھا کم ہوئی رہیا۔ تو تکی سکنے ناظرین، اس بندے جرمانہ وی ہویا، پلس ہسی وی رہیا نال۔ یہ بندے نے مکمل دودھ گھننا بند کرنا چاہیے، کیونکہ آئے روز ناظرین یہ بیماریاں پیدا ہونیاں، انہیں دودھ نی ملاوٹ جیہڑی ہوئی اس وجہ سے۔ اے ناظرین 1000 روپے جرمانہ کری رہے ہیں، پرچی نہ دی رہے ہیں انتظامیہ طرفوں۔ ماشاءاللہ بہت اچھا کم ہوئی رہیا ہے۔ ناظرین، پہلے جے جرمانہ کیتا، 1000 روپے جرمانہ کیتا، 50 روپے نال ایکسٹرا گھنے ہمیشہ کرنا، انہاں نے کوئی اپنی کوئی فیس ہے، دو چیک کرنے نی، میکی صحیح نہیں سنا پتہ، معذرت ہے۔ تے باقی ماشاءاللہ جیہڑا اے کم کری رہے، بہت اچھا کری رہے۔ میں مختار صاحب نا شکر ادا کرنا، مجسٹریٹ صاحب نا، ڈاکٹر امتیاز صاحب نا شکر ادا کرنا، پوری انتظامیہ ناظرین شکر ادا کرنا، ماشاءاللہ بہت اچھا کم کری رہے۔ تے اللہ تعالیٰ نے خوش رکھے، اللہ تعالیٰ مزید نی ترقی دے۔ ماشاءاللہ ناظرین، اے سارے بچے بڑی سوچی رہے ہیں، ظاہر ہے ناظرین جے دودھ جے کہ اساں ہوٹلاں چاہ پینے آں، کیمیکل پایا ہوا ہے یا پانی پایا ہوا ہے، پلس اگے جے کہ او بکھ زیادہ پانی پائی اوڑنے آں، پھر آنے 70 روپے کپ جی، 80 روپے کپ جی، 60 روپے کپ جی۔ تے کوئی ناظرین آئے روز بندے زیادہ دودھ نی وجہ تو بچے چھوٹے بیمار ہونے آں۔ تے میں ڈاکٹر صاحب نا شکر ادا کرنا، مجسٹریٹ صاحب نا شکر ادا کرنا، جیہڑے سویلا سویلا اپنا قیمتی وقت دی کے ڈیوٹی کرنے ماشاءاللہ۔ تے اگر ماڑے کول کوئی ویڈیو دسنے وچ یا بولنے وچ غلطی ہوئی، پلیز میں معذرت کرنا۔ تے باقی ایہہ دعا کرنے اللہ تعالیٰ اگے جے دودھ بیچنے ملاوٹ نہ کراں، کیونکہ ناظرین ملاوٹ کرنے نال وقت تھوڑا پیسہ بچانے پے آں، ٹھیک ہے، انہیں نقصان بعد ہی اللہ طرفوں بہت زیادہ ہوئی جانا، لیکن نہیں سمجھ نہیں لگنی۔ تو باقی یہ ریکویسٹ کرنا کہ خدارا کوئی خدا نا خوف کرو، تساں نے بچے بھی ہاں، تساں نے بھین بھائی ہوساں چھوٹے جیہڑے دودھ پینے ہوساں، تے انہیں کی یہ دودھ نہ پیالو۔ شکریہ، جزاک اللہ، اللہ حافظ، تھینک یو ویری مچ، جزاک اللہ۔